بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن يەنە كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ھەج ئىبادىتى ھەققىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى بولىدۇ. سىراجىدىن ھاجىم بۇ قىممەتلىك ۋاقتىنى تەقدىم قىلىپ، پروگراممىمىز ئۈچۈن كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىراجىدىن ھاجىم، مۇشۇ پروگراممىمىزنىڭ مۇشۇ ھەج ئىبادىتى قانداق ئىبادەت؟ بۇنى چۈشەندۈرۈشتىن باشلىغان بولساق، قېنى مەرھەمەت. ياخشى، بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل ئەنبىيا ۋەل مۇرسەلىن. ئەمما بەئد. ھەج ئىبادىتى بەك ئۇلۇغ ئىبادەت، ئىسلامنىڭكى بەش ئاساسىدىن بىرى. بىز بۇ كۈنلىرىدە ھەج كۈنلىرىدە تۇرۇۋاتىمىز. زۇلقەئدىنىڭ ئاخىرقى ۋە زۇلھەججىنىڭ باشلىنىش كۈنلىرى. ئاللا پۈتۈن دۇنيادىن كەلگەن ئاللانىڭ مېھمانلىرى، ھاجىلارنىڭ ھەجلىرىنى جايىدا قوبۇل قىلىشى ۋە ئانىدىن تۇغۇلغان ھالدا، پاك ھالدا قايتىشىنى ئاللادىن تىلەيمىز. ئەمدى بۇ ھەج ئىبادىتى ئادەتتىكى ئىبادەتلەرگە ئوخشىمايدىغان بىر ئۇلۇغ ئىبادەت. ئەمدى ھەج ئىسلامنىڭ بەش ئاساسىدىن بىرى. ئەمما باشقا ئىبادەتلەر نورمال پەرز بولسا، بۇ شەرتلىك پەرزلەردىن بىرسى. ھەجنىڭ ھېكمەتلىرى ناھايىتى كۆپ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەجنى پەرز قىلىشتا نۇرغۇنلىغان ئايەتلەر ئارقىلىق كەسكىن پەرز قىلغان. مەسىلەن، «وأتموا الحج والعمرة لله» دېگەن، «وأذن في الناس بالحج» دېگەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىنسانلارنىڭ ھەج قىلىشىغا بۇيرۇق قىلغىن، ھەج قىلسۇن دەپ. يەنى ھەجنىڭ پەرزلىكى ھېچقانداق شۈبھە يوق بىر ئۇلۇغ پەرز. ئەمما شۇ ئۇلۇغ پەرز ئەمدى شەرتلىك ھەم بۇ قۇدرىتى يەتكەن. يەنى ئادەتتىكى ئىبادەتلەرنى نورمال شەكىلدە قىلسىمۇ، ئەمما بۇ ھەج قىلىش ئۈچۈن ئىنسانلارنىڭ شەرتى توشۇشى لازىم. بەش تۈرلۈك شەرتى بار. بۇنىڭ بىرسى شۇ قۇدرىتى يەتكەن ئادەم ھەج قىلىدۇ ئەمدى. قۇدرىتى يەتكەنلىك بولسۇن، مەيلى ماددىي جەھەتتىن، روھىي جەھەتتىن ۋە بەدەن جەھەتتىن ساغلاملىقى ھەر تەرەپتىن ھەجگە قۇدرىتى يەتكەن ئادەم قىلىدۇ. ئەمما بۇ ھەجنىڭ ھېكمىتى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەجنى ھېچقانداق بىر دىندا يوق، ھېچقانداق بىر مىللەتتە يوق، ئىسلام ئۈممىتىگە خاس قىلغان بىر ئىبادەت ئەمدى. ئۇنداق ئىكەن، بۇ ئىبادەتنىڭ ھەقىقىي مەنىسىنى، ھېكمىتىنى بىلىش لازىم. خۇسۇسەن ئەمدى ھەجگە كەلگەن ئادەم، بۇ پەقەت ھاياتىدا بىر قېتىم، ئۆمرىدە بىر قېتىم پەرز ئەمدى. مەسىلەن، ناماز دېسەك، ناماز كۈندە بەش ۋاق قىلىمىز، ھاياتىمىزنىڭ ئاخىرىغىچە ئىبادەت قىلىمىز. رامىزان دېسەك، روزا يىلدا بىر قېتىم پەرز بولىدۇ، رامىزان ئېيىدا. ئەمما بۇ ھەج ئىبادىتى ئىنسانغا ئۆمرىدە بىر قېتىم، ھاياتىدا بىر قېتىم قىلىدىغان. ئەمدى بۇ ھاياتىدا بىر قېتىم قىلغان ئىبادەت، ئەلۋەتتە، ئاللاھنىڭ دەرگاھىدا قوبۇل بولغان ۋە ئىنسان شۇ مەيلى بەدەن جەھەتتىن بولسۇن، ماددىي جەھەتتىن بولسۇن، مەنىۋى جەھەتتىن بولسۇن، بۇ ھەجگە ئۆمۈر بويى تەييارلىق قىلىپ، بۇ ھەجنى ئادا قىلىش ئۈچۈن بۇ ئۇلۇغ سەپەرگە چىققان ئىكەن، ئەلۋەتتە، بۇ ھەجنىڭكى مەيلى ئىبادەت جەھەتتىن ئەھكاملىرى بولسۇن، مەيلى ئۇنىڭكى مەنىۋى ھېكمەتلىرى بولسۇن، ئۇ ھەجنىڭ ئەخلاقلىرى بولسۇن، پىرىنسىپلىرى بولسۇن، ھەممىنى ناھايىتى ياخشى بىلىشى لازىم باشتا. يەنى ھەج قىلىشقا، خۇسۇسەن بىزنىڭ ئۇيغۇر ھاجىلىرىمىزنىڭكى بۇ ھەج يولىدا تارتىدىغان قىيىنچىلىقلىرى، خاپىلىقلىرى، مەشەققەتلىرىنى بىز ياخشى بىلىمىز. ئانداق بولغان ئىكەن، بۇ ئۇلۇغ ھەجنى پەقەت بىر نورمال بىر ئىبادەت شەكلىدە ئەمەس، ئاللاھنىڭكى بۇ ئىنسانلارغا بەرگەن ئۇلۇغ بىر نېمىتى ۋە بۇ ھەجنى مۇكەممەل شەكىلدە ئادا قىلىشقا توغرا كېلىدۇ ئەمدى. بولغان بۇ زاتەن ھەجنىڭكى بۇ ئەڭ ئەپزەل ئىبادەت ئىكەنلىكى، ئەڭ ئىنساننىڭ ئىمانىنى مۇكەممەل قىلىدىغان، شۇڭا بەش رۇكۇننىڭ ئەڭ ئاخىرقىسى بولغان. ئەنە مۇشۇ ھەجگە جىقلىرىمىز كۈتۈپ تۇرۇپتىمىز، مۇشۇ مەيلى ھاجىم بولسۇن، مەيلى مەككىدە ياشاۋاتقان قېرىنداشلار بولمىسۇن، مۇشۇ ئۇلۇغ ئىبادەتكە چىرىش ئالدىدا. مۇشۇ ھەج ئىبادەت قىلىش ئۈچۈن ئىدىيە جەھەتتىن قانداق تەييارلىقلار بولۇشى لازىم؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. ئەمدى شۇ ھەجگە ئىدىيە جەھەتتىن تەييارلىق قىلىش ئۈچۈن ئەمدى ئەڭ باشتا بۇ ھەجنى ئىنسان ئاللاھ ئۈچۈن خالىس، خۇلۇسى نىيەت قىلىش لازىم. ھېچقانداق بىر رىيادىن، كۆز بويامچىلىقتىن ياكى بولمىسا ماددىي مەنپەئەتتىن خالىي، ئاللاھ ئۈچۈن مەن بۇ ئىبادەتنى خالىس قىلىمەن دەپ قىلىش لازىم. يەنى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەشھۇر ھەدىسى بار. بىر ئادەم ھەج قىلىپ، ھەجدە ئاشۇنداق ئەخلاقىي جەھەتتىن بۇزۇق ئىش قىلمىغان ياكى جىنسىي مۇناسىۋەت قىلمىغان، فاسىقلىق قىلىپ گۇناھ ئىشلىمىگەن ۋە كىشىلەر بىلەن جېدەل-ماجىرا قىلمىغان ھالدا ھەج قىلسا، خۇددى ئانىدىن تۇغۇلغانغا ئوخشاش گۇناھدىن پاك بولىدۇ، دەيدۇ. ئۇنداق بولغان ئىكەن، زادى ھەج قىلىدىغان ئادەم، مەن بۇندىن بۇرۇن ھاياتىمدا قىلغان پۈتۈن ئەمەللىرىم، ئىشلىرىم، خاتالىقلىرىم، گۇناھلىرىم ھەممىسى مۇشۇ ھەج ئارقىلىق يۇيۇلىدۇ. مېنىڭكى بۇ ھەجىم مېنى پاكلايدىغان، ئانىدىن تۇغۇلما پاك بولىدىغان، ئىلگىرىكى ھاياتىم ھەممىسى تۈگەيدۇ. يېڭىدىن مەن تۇغۇلغانغا ئوخشاش يېڭى ھايات باشلايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىبادىتىمنىڭ ئاللاھنىڭ دەرگاھىدا قوبۇل بولۇنۇشى ۋە بۇندىن كېيىنكى ھاياتىمدا مەن مۇشۇ ئاللاھنىڭ مېھمىنى بولغان، ئۇلۇغ ھاجى بولغان سۈپەت بىلەن ھاياتىمنى داۋام ئەتتۈرۈشۈم لازىم دېگەن ئىدىيىدە روھىي جەھەتتىن، مەنىۋى جەھەتتىن ئالاھىدە تەييارلىق قىلىش لازىم. ئۇ تەييارلىق قىلىش ئۈچۈن ئىنسان ئۆزىنى مەيلى ئىلگىرىكى گۇناھ-مەسىيەتلىرى بولسۇن، خاتالىقلىرى بولسۇن، ھەممىنى تۈگىتىش ۋە كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدىمۇ، مۇئامىلىدىمۇ، قەرزلىرى بولسۇن، ئالغا-بەرگۈلۈكلىرى بولسۇن، ھەممىنى تۈگىتىش، ھەم ھەتتا ئىنساندا ئىجتىمائىي مۇناسىۋەتتە كىشىلەر بىلەن بولغان ئاداۋەت، يامان ئىشلار، ھەممىنى پاك-پاكىز تۈگىتىپ، ئاللاھقا پۈتۈن ۋۇجۇدى بىلەن سېغىنىدىغان بىر ھالغا كېلىپ، ئاندىن ھەجگە تەييارلىق قىلىشى لازىم. شۇ ھەجنىڭ ھېكمىتى مەنىۋى جەھەتتىن تەييارلىق، روھىي جەھەتتىن مۇشۇ بولىدۇ ئەمدى. زاتەن ئىنسانلار بۇ يەرگە ئەمدى ئاللانىڭ كەچۈرۈم قىلىشىنى ئۈمىد قىلىپ كېلىدۇ. شۇنداق. ئاللانىڭ كەچۈرۈشىنى ئۈمىد قىلغان ئىنسان ئەۋۋەل ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى كەچۈرسە، كەچۈرگەننى ئاللا كەچۈرىدۇ. ھەدىسنىڭ مەزمۇنى بويىچىمۇ. ناھايىتى ياخشى بىر نېمىگە ئىشارەت قىلدى. بولۇپمۇ مۇشۇ ھەيدە ئەمدى جەمئىيەتلىرىمىزدە كۆرىمىز. قۇدىۋاجىلار ھاجى بولاپ كەتتى، ئالاغىلار ھاجى بولاپ كەتتى، باشقا سەپداشلىرىم ھاجى بولاپ كەتتى، مەنمۇ ھەج قىلمىسام بولمايدۇ دېگەن كۆز قاراش شەيتاننىڭ ۋەسۋىسى بىلەن. يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدىكى ئەستەئىزۇبىللا، ۋە ئەتىممۇل ھەججە ۋەل ئۇمرەتە لىللا. لىللانى ئېلىۋالىڭ. پەقەت ئاللا رىزاسى ئۈچۈن ھەج ۋە ئۆمرىنى ئاللا رىزاسى ئۈچۈن ئادا قىلىڭلار. يەنى ھەممەيلەن ھەجگە چېلىشقا ئالدىدا تۇرۇۋاتقاندىكىن، ھېلىھەم كېچىكمەيدۇ. بىرىنچى شەرت مۇشۇ ھەجدىن پەقەت ئاللانىڭ رىزاسىنى ئىزدەش. ئانىڭدىن كېيىن مۇشۇ مۇئامىلىلەرنى ياخشىلاش قاتارلىق تەييارلىقلاردا بولۇش مۇھىم ئىكەن. ئەمدى بىز مۇشۇ ھەجنىڭكى نۇرغۇنلىغان مەنپەئەتلىرى بار. ئاللا تائالا لىيەشھەدۇ مەنافىئە لەھۇم. ئۆزىنىڭكى دۇنيا ئۇخرىۋىلىق مەنپەئەتلەرگە ئان دېگەن مۇپەسسىل بۇ ئايەت كەلگەن. مۇشۇ مەنپەئەتىگە ھازىر بولسۇن دېدى. ئەمدى بۇ ھەجنىڭكى نۇرغۇن پايدا، مەنپەئەتلىرى بار، ئۇنى بۇ قىسقىغىنا پروگراممىمىزدا تۈگىمەيدۇ. شۇنداقتىمۇ ھەجنىڭكى مۇشۇ تەربىيەۋى پايدىلىرى ھەققىدە قىسقىچە چۈشەندۈرۈپ ئۆتكەن بولساق. ھەجنىڭ مەنپەئەتلىرى دېسەك، بۇ ئىنسانلار ھېلىقىدەك ھەجگە كەلگەن ئادەم ماددىي جەھەتتىن پۇل تېپىپ، تىجارەت قىلىپ باي بولىدۇ دېگەنلىكىنى ئاساس قىلمايدۇ. بۇ ھەجنىڭكى مەنپەئەتلىرى ئىنساننىڭ روھىي جەھەتتىن، مەنىۋى جەھەتتىن مەنپەئەت ئېلىش ئاساس بىرىنچى. ئەمما ماددىي جەھەتتىن نورمال تىجارەت قىلىشمۇ چەكلەنمەيدۇ ئەمدى. پايدا مەنپەئەت قىلىش، ئىنسانلار بىلەن مۇناسىۋەتتە، ئالغا بەرگۈدە. ھەم بۇ ھەجنىڭ مەنپەئەتلىرىدىن ئاساسىي مەقسەت نېمە دېسە، ئىنسان بۇ ئۇلۇغ ئىبادەتكە ئاتلانغاندىن كېيىن ئۆزىنى تەربىيەلەيدۇ ئەمدى. ئىنسان كىچىكىدىن تارتىپ ياخشى تەربىيەگە، شۇنداق ياخشى نەسىھەتكە، ياخشىلىققا موھتاج. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەجدە ئىنسان ناھايىتى كۆپ مەنپەئەتلەرگە ئىگە بولىدۇ. مەسىلەن، قۇرئانى كەرىمدىكى ئۇلۇغ ھەجدە فەلا رەفەسە ۋەلا جىدالە فىل ھەج دەيدۇ ئەمدى. ۋەلا فۇسۇق دېگەن. بۇنىڭ مەنىسى ھەجدە ئىنسانلار ھېلىقىدەك ئەخلاققا زىت ئىشلارنى قىلمايدۇ. جېدەل-ماجىرا قىلىپ خەق بىلەن ئۇرۇشمايدۇ. ئۇنداق بولغان ئىكەن، ئىنسان سەۋرچانلىقنى ئۆگىنىدۇ. يەنى ھەقىقەتەن ھەج قىلغان ئىنسان بىلىدۇ بۇنى. تۇنجى قېتىم ھەج قىلىپ باققانلار بىلمىگەن بىلەن، بۇ ھەج قىلغاندا، ھەج ۋاقتىدا ئىنساننىڭكى، خۇسۇسەن مۇشۇ ئىنسانغا باشقىلار تەرىپىدىن ھەر تۈرلۈك بىر ھېلىقىدەك ئەزىيەتلەر، چىدىغىلى بولمايدىغان ئىشلار ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭغا سەۋر قىلىشنى ئۆگىنىدىغان گەپ. ئەڭ مۇھىم نەرسە سەۋر قىلىشنى ئۆگىتىدۇ ھەم ئەخلاق ئۆگىتىدۇ ئىنسانلارغا. كىشىلەر بىلەن قايسى ئۇسۇلدا مۇئامىلە قىلىشنى، ھېلىقىدەك مەيلى يېمەك-ئىچمەكتە بولسۇن، يا بىر قاتناش ۋاسىتىلىرىنى ئىشلىتىشتە بولسۇن، يا ھەجدە تاۋاپ قىلىش جەريانلىرىدا بولسۇن، ئىمكان بار ئىنسانلار ھېلىقىدەك كەچۈرۈمچان، ھېلىقىدەك باشقىلارنىڭ ئېگىز-پەس ئىشلىرىنى، گەپ-سۆزلىرىنى، ھەرىكەتلىرىنى كۆتۈرۈپ، ئۇنى ھەزىم قىلىپ، ئۆزىنى شۇنداق بىر ئەخلاق ئىگىسى قىلىدىغان ھەقىقىي تۈردە بىر روھىي جەھەتتىن مەنپەئەتنىڭ ئاساسى شۇ ئەمدى. ئىنسان ئۆزىنى تەربىيەلەيدىغان، باشقا ئىلگىرى يوق ئىشلارنى، ئىلگىرى قىلىپ سالغان خاتالىقلارنى، ئاچچىق يامانلىق، غەزەپلىنەرلىك، ھېلىقىدەك سەبرسىزلىك، نۇرغۇن ئىشلار مۇشۇ ھەج ئارقىلىق ئىنسانغا ھەقىقەتنى ئۆگىتىدۇ ئەمدى. شۇ سەۋەبتىن بۇ ئىنسانلار روھىي جەھەتتىن مەنپەئەت ئالسا، ئۆزىنىڭ ئىمانىنى كۈچلەندۈرسە، ئۆزىنىڭ ھەقىقىي دىنىي قېرىنداشلىقىنى كۈچلەندۈرسە، ئەمدى بۇ ھەج جەريانىدا، ھەج پەقەتلا بىر 4-5 كۈنلۈك ئىبادەت جەريانى بولىدۇ. شۇنىڭ ئىچىدە دۇنيادىن كەلگەن نەچچە مىليون مۇسۇلمان شۇنداق بىر كىچىك يەرگە سىغىپ، بىر-بىرى بىلەن جېدەللەشمەي، ئۇرۇشماي، سېنىڭ مېنىڭ دېيىشمەي ئۆتۈشنىڭ ئۆزى ئىنسانغا مەنىۋى ئوزۇق بولىدۇ. ئىككىنچىدىن، ئەمدى بۇ ھەجگە كەلگەن، پۈتۈن دۇنيادىن كەلگەنلەر بۇ ھەجگە كېلىپ، ئىبادەت قىلىپ، تاۋاپ قىلىپ، ئەرەپات مەيدانىغا چىقىپ، مىنادا شەيتانغا تاش ئېتىپ تۇرۇشتىكى ئاساسىي ھېكمەت، ئىنسانلار، دۇنيادىكى ئىنسانلار بىر-بىرى بىلەن تونۇشۇش، مۇسۇلمانلار بىر-بىرىنىڭ دەرد ئەھۋاللىرىنى ئاڭلىشىش، ھېچ بولمىسا روھىي جەھەتتىن بىز مۇسۇلمانلار يالغۇز ئەمەسكەنمىز، پۈتۈن دۇنيادىن كەلگەن مۇسۇلمانلار ھەممىسى بىر-بىرى بىلەن قېرىنداشكەن. يەنى ئاللاھنىڭكى «ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن» دېگەن ئايەت بار. پۈتۈن مۇئمىنلار ھەقىقىي قېرىنداش. يەنى ئىسلامىي قېرىنداشلىق، ئىسلامىي دوستلۇق، ھەقىقىي ئىنسانىي مۇھەببەت بۇ شۇ ھەجدە ئەمەلىيەتكە ئاشىدىغان، بىر رېئاللىققا چىقىدىغان بىر يىغىلىش ئەمدى. شۇ سەۋەبتىن بۇ ھەجنىڭ ھېكمىتى ناھايىتى بەك ئۇلۇغ. ئۆلىمالار ئېيتقانكەن، بۇ ھەج يەنى ئىمان ۋە ئەخلاق جەھەتتە تەربىيەلىنىدىغان بىر مەكتەپ. ئۆزى ئەڭ قىسقا بىر كۇرس ئەمدى. شۇنداق. ئەمدى بۇ ھەجنىڭكى سىلەر دېگىنىكىدەك ئۇ پايدا مەنپەئەت ھېكمەتلىرىنى ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. بۇ ھەجدە، ھەج قىلىپ كەتكەن ئادەم باشقىچە بىر ئادەم بولۇپ، قايتىدىن ئىمانى كۈچلىنىپ قايتىدۇ. يەنى پروگراممىمىزنىڭ ئۇزىراپ كەتمەسلىكى ئۈچۈن مۇشۇ ئاخىرىدا ھاجىلار ھەج قىلىپ بولغاندىن كېيىن، يۇرتقا قايتقاندىن كېيىن قانداق ياشاش كېرەك ۋە نېمە ئىشلارنى قىلىش كېرەك؟ بۇ يەردە ئالاھىدە بىر قانچە نۇرغۇنلىغان قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ئىقتىسادلىرىنى سەرپ قىلىپ، جاپا مۇشەققەت تارتىپ ھەج قىلدى. ھەج قىلغان بىلەن ئەنە بۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئۈستىگە نۇرغۇنلىغان مەسئۇلىيەتلەر بولۇشى تەبىئىي. بۇ ھەقتە بىر چۈشەندۈرۈپ ئۆتكەن بولسىلەر. ئەمدى شۇ ھەج ئىنساننىڭ ھاياتىنى تامامەن ئۆزگەرتكەن بولغاچقا، يەنى ئىنسان ھەقىقىي تۈردە ھەج قىلسا، ئاللا ئۇنى قوبۇل قىلىدۇ. يەنى شۇڭا ئەل ھەججىل مەبرۇر، قىلىنغان ھەج دەپ، ئىنسان توغرا ھەج قىلىدىغان ئادەم كۆپ. ئەمما ھەقىقىي تۈردە ئاللا قوبۇل قىلغان ھەج ئىنساننىڭ ھاياتىنى تامامەن ئۆزگەرتىدۇ ئەمدى. ئۆزگەرتكەندىن كېيىن، ئانىدىن تۇغۇلما گۇناھدىن، مەسىيەتتىن پاك بولغان ئىكەن، ئەلۋەتتە، ئىنسان ھاياتىدا ئاللاھقا تېخىمۇ يېقىنلىشىش، ئىمانىنى كۈچلەندۈرۈش، ئەخلاقىنى ياخشىلاش، كىشىلەر بىلەن بولغان مۇئامىلىسىنى ياخشىلاش ۋە ئۆز ئەۋلادلىرىغا ياخشى مۇئامىلە قىلىش، جامائەتكە ياخشى مۇئامىلە قىلىش. يەنى ئىنسان، ما ئادەم ھەج قىلىپ كەلگەن، بۇ باشقىچە ئۆزگىرىپ، ياخشى ئادەم بولۇپ قاپتۇ. بۇندىن كېيىن ھەممە ئادەم ھەج قىلسا بولىدىكەن، بۇ ھەج ئىنسانغا تەسىر قىلىدىكەن دەپ، باشقىلارغا بىر ياخشى تەرەپتىن، ئىجابىي تەرەپتىن ئۆرنەك، ئۈلگە بولغۇدەك بىر ھالەتتە ئىنسان ھاياتىنى ئۆزگەرتىش لازىم. ھەقىقەتەن، شۇ بىر قوبۇل قىلىنغان ھەج ئىنساننىڭ ھاياتىنى تامامەن ئۆزگەرتىدۇ. ھەج قىلغان ئىنسان، ئەلۋەتتە، گۇناھ مەسىيەت قىلمايدۇ، كىشىلەرنىڭ ھەققىنى يېمەيدۇ، كىشىلەرگە زۇلۇم قىلمايدۇ، بىر-بىرى بىلەن جېدەللەشمەيدۇ. ناھايىتى ياخشى شەكىلدە ئۆزىنىڭ ھەقىقىي تۈردە ئاللاھنىڭكى ھۇزۇرىغا كېلىپ، ئىبادەت قىلىپ، ئاللاھنىڭ بەيتىنى كۆرۈپ، كەبىدە تاۋاپ قىلىپ بارغاندىن كېيىن، شۇنىڭغا لايىق بىر ھايات كۆچۈرۈشى ئىنسانغا بەك زۆرۈر. دېمەك، يۇرتقا قايتقاندىن كېيىن بىر ھىدايەت مەشئىلى، شۇنداق. ھىدايەت ۋە ئەدەپ-ئەخلاق چىرىغى بولۇپ قايتىشى كېرەك، يۇرتقا بارغاندىن كېيىن. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرۈپ بەرگىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير، خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.